أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورتل القرآن ترتيلا. صدق الله العظيم. अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। दरस तहफ़ीज़ुल कुरान के नए सबक के साथ पाकिस्तान से क़ारी फ़कीर मोहम्मद मसूदी और स्कॉटलैंड से रबिया बेटी सूरह हाक़ा की तिलावत के साथ हम आपकी खिदमत में हाजिर हैं। इंशाअल्लाहुल अज़ीज़ आज हम बेटी से पहले सूरह हाक़ा की तिलावत सुनते हैं। पिछले जो अस्बाक हैं जो बेटी ने पढ़े हुए हैं, उसके बाद सूरह मुल्क का दूसरा रुकू भी हम सुनेंगे इंशाअल्लाहुल अज़ीज़। तो आइए आज के नए सबक की तरफ चलते हैं। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। जी बेटा, वालेकुम सलाम व रहमतुल्लाहि व बरकातुह। माशाअल्लाह बेटा ठीक है। जी। अच्छा, तो पढ़िए फिर सबक सुनाइए सूरह हाक़ा पीछे से। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। शैता का खड़ी जबर जो है ना वो ज्यादा लंबी हो गई है। सुनिए, अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, ये रफ्तार। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। सूरतुल हाक़्क़ा मक्किय्या। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। الحاقة ما الحاقة وما أدراك ما الحاقة. كذبت ثمود وعاد بالقارعة. فأما ثمود فأهلكوا بالطاغية. وأما عاد فأهلكوا بريح صرصر عاتية سخرها عليهم 7 ليال و8 أيام حسوما فترى القوم فيها صرعا كأنهم أعجاز نخل خاوية فهل ترى لهم من باقية. وجاء فرعون ومن قبله والمؤتفكات بالخاطئة فعصوا رسول ربهم فأخذهم أخذة رابية. إنا لما طغى الماء حملناكم في الجارية لنجعلها لكم تذكرة وتعيها أذن واعية. فإذا نفخ في الصور نفخة واحدة وحملت الأرض والجبال فدكتا دكة واحدة فيومئذ وقعت الواقعة.
وانشقت السماء فهي يومئذ واهية والملك على أرجائها ويحمل عرش ربك فوقهم يومئذ ثمانية يومئذ تعرضون لا تخفى منكم خافية فأما من أوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرءوا كتابيه إني ظننت أني ملاق حسابيه فهو في عيشة راضية في جنة عالية قطوفها دانية كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية وأما من أوتي كتابه بشماله فيقول يا ليتني لم أوت كتابيه ولم أضر ما حسابيه يا ليتها كانت القاضية ما أغنى عني ماليه هلك عني سلطانيه خذوه فغلوه ثم الجحيم صلوه ये आप ना लाम के ऊपर ज्यादा देर नहीं लगाने फगुल सल ये नहीं खुदूहु फगुल्लूहु सुम्मल जहीम सल्लू सल ये नहीं फिर पढ़िए खुदूहु خذوه فغلوه ثم الجحيم صلوه ثم في سلسلة ذرعها 70 ذراعا فاسلكوه बस ये मिस्टेक याद रखनी है फगुल्लू और सल्लू अच्छा चलो ये आगे पढ़ते हैं इन्नहु कान ला युमिनु बिल्लाहिल अज़ीम जी إنه كان لا يؤمن بالله العظيم إنه كان لا يؤمن بالله العظيم إنه كان لا يؤمن بالله العظيم ولا يحض على طعام المسكين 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 فليس له اليوم هاهنا حميم فليس له اليوم هاهنا حميم فليس له اليوم هاهنا فليس له اليوم هاهنا حميم فليس له اليوم هاهنا حميم ولا طعام إلا من غسلين
ولا طعام إلا من غسلين ولا طعام إلا من غسلين ولا طعام إلا من غسلين ولا طعام إلا من غسلين ولا طعام إلا من غسلين لا يأكله إلا الخاطئون لا يأكله إلا الخاطئون إلا الخاطئون إلا الخاطئون لا يأكله إلا الخاطئون لا يأكله إلا الخاطئون فلا أقسم بما تبصرون فلا أقسم بما تبصرون فلا أقسم بما تبصرون فلا أقسم بما تبصرون وما لا تبصرون وما لا تبصرون बस इतने काफी है إنه كان لا يؤمن بالله العظيم إنه كان لا يؤمن بالله العظيم पढ़िए आगे ولا يحض على طعام المسكين فليس له اليوم هاهنا حميم ولا طعام إلا من غسلين لا يأكله إلا الخاطئون فلا أقسم بما تبصرون وما لا تبصرون अच्छा अब आइए सूरह कलम सूरह मुल्क में अम्मन हादल्लज़ी हुवा जुंदुल लकुम यंसुरुकुम मिन दूनिर रहमा जी अम्मन हादल्लज़ी हुवा जुंदुल लकुम जी पढ़िए أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور वानूफ ठीक है أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوه زلفة سيئت
برئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين माशाल्लाह सदक़ल्लाहु अज़ीम। अच्छा पढ़ा माशाल्लाह। ठीक है बेटा, अल्लाह खुश रखे, याद करना सबको अच्छी तरह। अल्लाह आपको हिफ्ज़ मान में रखे। तो हजरात, अब हमारा आज का सबक का वक्त ख़त्म होता है। इंशाअल्लाह दोबारा नए सबक के साथ आपकी खिदमत में हाजिर होंगे। दरस तहफ़ीज़ुल कुरान में क़ारी फ़क़ीर मोहम्मद मसूदी और बेटी रबिया आपसे इजाज़त चाहते हैं। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।